ہر واری واریاں میں ہرداں، ہک واری ہر تیکوں سدھ پووے، سدھ پووی اڄڑݨ کیا ہوندے، گھر تھیوے بر تیکوں سدھ پووے۔ اور آہدیں تیݙا کوڑ دا رووݨ ہے، ایویں ٻاکاں بھر تیکوں سدھ پووے، میݙا خالد ول احساس تھیسیا، ایویں توں چا کر تیکوں سدھ پووے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک سب سلامت رکھے، وسدے رہ ونڄو۔ میں امید کریندا میݙے سبھے سڄݨ ٹھیک، خیر عافیت نال ہوسن۔ اللہ پاک سب وسدا رکھے۔ دوستو، اڄ دے ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو کجھ ہے، ساݙا بھرا، دوست، سنگتی ہے ساݙا، اللہ پاک اوکوں سلامت رکھے۔ او اپݨا چینل بݨائی پئے یوٹیوب چ، مطلب ہے جتنا تھی سڳے اوندی مطلب ہے تھوڑی جی شفقت کریسو، پروموٹ کرویسو اوں کنوں۔ اوندا چینل کوں سبسکرائب کریسو، مطلب ہے بیل آئیکن پریس کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو۔ اگر اتنا کجھ کریسو تو مہربانی ہے تساݙی دوستو۔ تے بقایا سیکوں آکھے سی اساں کہ اساں دوستیں کوں آکھ ݙیدوں، بقایا ساݙے ہتھ وس کشے کائنی جو بھلی اساں انہیں کوں آکھوں۔ تے کوشش کریندے رہ ویندوں، اساں وی اپݨے ویڈیو کوں ݙتی رہ ویندوں، او سٹی رہ ویندے۔ تے آپ وی کوشش کیتی رہ ویندے، سنگر مطلب ہے حنیف سانول تھی ڳیا یا ظفر گرا تھی ڳیا یا بعض اوقات کوئی وی مطلب ٻئے کافی سنگر ہن پئے، او سٹیندے رہ ویندن۔ تے انہیں دے میں تھوڑے باڑے مطلب جیڑھی ویڈیو وغیرہ ہوندی ہے سٹی رہ ویندے۔ تے میں اڄ سپیشلی میکوں آکھے سی چلو میں کہ یار ضرور کریندے ہیں۔ تے میں آکھیا بھئی چلو ویڈیو بݨا کے میں تینوں سینڈ کر ݙیساں، توں مطلب ہے جیڑھا نا ولا بعد دے وچ اپݨے چینل تے اپلوڈ کر چھوڑیں۔ بقایا دوستو، اساں ایہو کجھ آکھݨ چاہندوں جو اللہ پاک سو سلامت رکھے، جتھ خیر ہوئے اتھائیں خیر ہوئے، کہیں the help کریسو، کہیں دی مطلب ہے تھوڑی جی ایہو کریسو۔ بقایا پیکج بیسیکلی ہر بندہ خود لویندے، نیٹ the package ہوندے پیا۔ اگر بعض اوقات کہیں دے اڳوں مطلب ایویں ویڈیو اے ون سرائیکی دی آ ونڄے تو کوئی ݙیکھ گھنسو، کمنٹ کر چھوڑیسو، اگر نویں ہوسو سبسکرائب کر چھوڑیسو۔ تے ایویں اساں چند منٹ دی اپݨی حاضری لویندے پئے ہیں۔ ہر شخص ہکو جیہاں نہیں ہوندا، انسان انسان کوں پرکھیا کر۔ ہر شخص ہکو جیہاں نہیں ہوندا، انسان انسان کوں پرکھیا کر۔ نہ کوئی ارمان قتل تھیوے، ارمان ارمان کوں پرکھیا کر۔ اے کیویں تھئے، اے کیوں تھیا ہے، ہر ہک نقصان کوں پرکھیا کر۔ تیکوں خالد جئیں نت نہیں ملݨے، جند جان جہان کوں پرکھیا کر۔ اور بے آسرے کیویں جیندے ہن، ݙیکھیں سیت دے ہارے لوک کݙہیں۔ بے آسرے کیویں جیندے ہن، ݙیکھیں سیت دے ہارے لوک کݙہیں۔ تیکوں یاد نہیں تاں آ ویسن، تیکوں آپ وسارے لوک کݙہیں۔ تیکوں دھائیں ݙیندن یا دھائیں ݙیندن، تیکوں دھائیں ݙیندن یا دعائیں ݙیندن، تیکوں خالد سارے لوک کݙہیں۔ ملی وقت کݙہیں آئے وقت دا شاہ، ݙیکھیں وقت دے مارے لوک کݙہیں۔ اور دل چوٹاں کھا کھا سدھری نئیں، وت بھوڳ دے وات ولا ݙیندیں۔ وت نور کھسیندے نیناں دا، وت غم دی رات ولا ݙیندیں۔ مسیں ورد وساریم ہݨ اوندا، کیوں لب تیں تات ولا ݙیندیں۔ اڄاں خالد چاک چھٹے کائنی، کیوں ٻئے صدمات ولا ݙیندیں۔ اور ہر واری واریاں میں ہرداں، ہک واری ہر تیکوں سدھ پووے۔ ہر واری واریاں میں ہرداں، ہک واری ہر تیکوں سدھ پووے، سدھ پووی اڄڑݨ کیا ہوندے، گھر تھیوے بر تیکوں سدھ پووے۔ اور آہدیں تیݙا کوڑ دا رووݨ ہے، ایویں ٻاکاں بھر تیکوں سدھ پووے، میݙا خالد ول احساس تھیسیا، ایویں توں چا کر تیکوں سدھ پووے۔ ہک واری نہ کئی واری میں جان سڄݨ تیتوں واری ہئی جݙاں یاری ہئی۔ ہک واری نہ کئی واری میں جان سڄݨ تیتوں واری ہئی جݙاں یاری ہئی۔ تیکوں علم ہے اے کائنات ساری، بݨی میݙی دشمن ساری ہئی جݙاں یاری ہئی۔ تیݙی ذات کوں ݙکھ نہ ݙتے ہم، نہ کیتی جان پیاری ہئی جݙاں یاری ہئی۔ میں خالد تیݙا خادم ہم، تیݙی میں تے نت سرداری ہئی جݙاں یاری ہئی۔ اور ہاں ہجر دی چکی پسدا پئے، تیکوں ݙسدا نہیں میکوں ݙسدا پئے۔ ہاں ہجر دی چکی پسدا پئے، تیکوں ݙسدا نہیں میکوں ݙسدا پئے۔ توں بے اعتبارا رڄدا ہئیں، دل ول وی تیں تیں وسدا پئے، تیکوں ݙسدا نہیں میکوں ݙسدا پئے۔ میݙے ہاں توں مونجھ دا بار لہا، نت، میݙے ہاں توں مونجھ دا بار لہا، ہاں مونجھ دے بار توں پسدا پئے، تیکوں ݙسدا نہیں میکوں ݙسدا پئے۔ اور میݙے منہ تے ݙیکھ زنگالاں ہن، میݙے منہ تے ݙیکھ زنگالاں ہن، نت خون اکھیں توں رسدا پئے، تیکوں ݙسدا نئیں، میکوں ݙسدا پئے۔ اور چند شعر ہن جیڑھے وسرے کھڑن ساکوں دوستو، بقایا تساݙی مہربانی ہوسی، تساں ایکوں تھوڑی جہی ہیلپ کر چھوڑیسو ساݙے دوست دی۔ تے کجھ نہیں ویندا یار، مطلب ہے ہر بندہ پیکج تاں ویسے وی لویندے، پیکج ہر بندے دا ہوندے پیا۔ اگر تھوڑے جہے کوں پروموٹ کر چھوڑیسو، اگر تھوڑا جہا اتوں تے تھی ویسی تے خیر ساکوں دعائیں ݙیسی، ݙرو نہ، ٻیا کجھ نہیں ݙے سڳدا، دعائیں ݙیسی۔ تے اللہ پاک ساکوں سلامت رکھے، وسدے رہ ونڄو۔ اڄ دی ویڈیو وچ اتنا۔ تے اگر ساݙی کوئی ڳالھ ہلکی لڳی ہووے تے معذرت، چنڳی لڳی ہووے تے کمنٹ کریسو۔ تے انشاءاللہ ولا ملسوں کہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ فی الحال ساکوں اجازت ݙیسو۔ پاکستان زندہ باد۔